دروت و درہبات شرپمندیں چاروک و گوشداروکاں، من آں اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگ ات وش و دراہ و سلامت باتے، امروز بہاراں باتے، گم و گڑتی مگنداتے۔ شرپمنداں، گوستگیں روچا ما واجہ مبارک قاضی ءِ شاعری ءِ تہا شعری صنعتانی بابت ءَ گپ جتگ ات کہ آئی ءَ شعری صنعت چون کارمرز کتگ اَنت۔ اے ردم ءَ برجاہ اِنت و ما اے سرحال ءَ دیما برگا ایں۔ وتی ناتوانیں وس ءَ ما جہد کنگا ایں کہ ما قاضی ءِ ہما شعر ءِ تہا، شاعری ءِ تہا کہ ہما جوانی آناں ظاہر بکنیں۔ چونکہ من وا علم بدیع و علم بیان ءِ استادے نہ آں، بلے ہر چیزے کہ ما چہ کتاباں در برتا، وتی ناقصیں مجگا ایر کتگاں، وتی نزور و ناتوانیں مجگا ایر کتگاں، من لوٹاں کہ آہاں گوں شما شیئر بکناں۔ شرپمند، اگاں شما دنیگت اے مئے چینل سبسکرائب نہ کتگ، شی المی سبسکرائب بکنے، تاکہ مئے ہمک مراگش و اے وڑیں علم و لبزانک ءِ سرا، شاعری ءِ سرا گپ بی، آہانی نوٹیفکیشن شمئے کرا بیایت و سر بیت۔ بیل آئیکن المی ءَ وتی لنککا بجنئے۔ وتی گپا دیما بریں۔ دوستاں، چو آ مبارک قاضی ءِ شاعری ءِ تہا بیان ءِ زانشت، بزاں علم ءِ بیان ءِ چاریں صنعتانی کارمرزی گندگا کیت و اے صنعت آئی ءَ گوں مزنیں ہنرکاری ءَ کارمرز کتگ انت۔ بلے آئی ءِ شاعری ءِ تہا دگہ بازیں شعری صنعتانی کارمرزی دست کپیت کہ ہمے صنعتاں زانوگر ثنائے لفظی و ثنائے معنوی ءِ تہا بہر کننت۔ درس بلاغت ءِ تہا ابوالفیض تاکدیم 39 ءَ نبشتہ کنت کہ صنعتیں بذات خود شاعری کا مقصد نہیں ہوتی، لیکن شاعری کا مقصد ان کے بغیر پورا بھی نہیں ہوتا، کیونکہ ان کے ذریعے شعر کے تاثر میں اضافہ ہوتا ہے۔ مبارک قاضی ءِ شاعری ءِ ثنائے لفظی ءِ نیمگا کہ ما نگاہے شانک دئیں، گڑا چو ما چاریں کہ قاضی ءِ شاعری ءِ تہا لفظی صنعت ءِ گیشتریں تہر کارمرز بوتگ انت، بلے صنعت ءِ تجنیس زیباہیں وڑیا کارمرز کنگ بوتگ۔ صنعت ءِ تجنیس چہ عربی لبزانک ءَ تاں فارسی لبزانک ءَ سر بوتگ، چونکہ فارسی ءَ یا جناس ہم گوشاں، اور چہ فارسی ءَ تاں اردو ہو، تاں اردو و فارسی ءَ تاں بلوچی ءَ اتکگ و سر بوتگ۔ چوناہا و درستیں شعری صنعت چہ عربی ءَ سفر کنان و پیداک انت۔ اے مئے جوڑ کتگیں نہ انت، بلے مئے شاعری ءِ تہا کارمرز بنت۔ مئے کلاسیکل شاعری ءِ توکا اگاں ما شر بہ پٹیں ہم کارمرز بنت، مئے جدید نوکیں شاعری ءِ توکا آہانی مزنیں رنگے ءَ گندگا کاہاں۔ و اے صنعت ءِ تہا یک چیزے دو یا دو ءَ چہ گیش لبزاں گوں آرگ بیت۔ گالبندی دروشم ءَ ایشی ءِ تہا گالوار یا نبشتہ کنگ ءِ ردا ہمگونگی کنوکیں لبز و گال کارمرز کنگ بنت۔ اے صنعت مانگیشتگیں صنعتے۔ ایشی ءِ باروا لہتے زانتکار گوشیت کہ ایشی ءِ ہپت تہر انت۔ لہتے 12، لہتے نو و لہتے سے و لہتے ایشی ءَ چہ گیشتر ہم گوشیت۔ قاضی ءِ شاعری ءِ تہا اے صنعت زیباہیں وڑیا گندگ بیت۔ مبارک قاضی ءِ دستونکے ءِ درورا دیاں کہ قاضی یک دستونکے کہ آئی ءِ رد بزاں ردیف انت، لکھتگ۔ نوں لکھتگ ءَ بچار کہ چون کارمرز کنگ بوتگ۔ جاگہے لکھتگ پہ نبشتہ کنگ بزاں رائٹنگ ءِ واستہ کارمرز بیت، پہ لکھگ ءَ نبشتہ کنگ ءَ کہ چیزے تو نبشتہ کنے، شعرے نبشتہ کنے، درخواستے نبشتہ کنے، لکھے، کاگدے لکھے۔ و دومی جاگہ کہ لکھتگ کارمرز کنگ بوتگ، آ پہ تچگ ءَ کارمرز کنگ بیت۔ بزاں پلانی لکھتگ، پلانی تتکگ، پلانی در شتگ، پلانی جگرتگ، بزاں تتکگ لکھتگ۔ مئے دمگاں اے گپ و سک باز مشہور انت کہ فلانی چہ فلانی ءِ ترس ءَ شپ ءِ نیم ءَ لکھتگ، بزاں تتکگ۔ نوں من ادا مبارک قاضی ءِ سرجمیں کہ ہما دستونک ایں، آئی ءَ شمئے دیما ایر کناں، واناں و تاکہ شما ایشی ءَ درگیت کت بکنیں کہ ادا لکھگ ءِ مانا۔ ما جہد کناں کہ ہما جاگہ کہ لکھگ پہ نبشتہ ءِ واستہ کارمرز کنگ بوتہ، ہما جاگہ ءَ کہ لکھگ پہ تچگ ءِ واستہ کارمرز کنگ بوتہ، پہ جگرگ ءِ واستہ کارمرز کنگ بوتہ، آئی ءَ مئے ہما کہ نوک ردومیں، نوک باہندیں شاعر استاں، آ ایشاں بزاناں۔ و اے گپاں کہ من گوشگاں، اے ہما کہ مئے شاعری سروکاں، ہما کہ مئے سینئریں شاعراں، آ اے گپاں المی ءَ زاناں۔ اے شعری صنعت آہاناں ونتگاں، در برتگاں، آنی بابت ءَ شری ءَ زاناں تو سرپداں۔ بلے اے گپاں کہ من جنگا ہاں، من گوشگاں اے اینچو جہلانکی ءَ من اے گپاں جنگا نہ آں، نہ کہ منی زانت اینچکیں کہ من اے صنعتانی سرا، بلاغت ءِ سرا، علم بیان ءِ سرا مزنیں گپے جت کت بکناں۔ بروں شعر ءِ نیمگا۔ قاضی ءِ دستونک یا غزل چوشیں کہ جمبرانی آپ و دانا لکتگ باریں کجا۔ جمبرانی آپ و دانا لکتگ باریں کجا، کے بزانت گوات ءِ ٹکانا لکتگ باریں کجا۔ تو بچار ادا صنعت تجنیس ہمیچو زیبائی ءِ گوما کارمرز کنگ بوتگ کہ اگاں جمبرانی آپ و دانا لکتگ باریں کجا، اگاں ایشی تو پہ نبشتہ کنگا بزورے و اگاں پہ لکھگ ءِ واسطہ پہ تچگ ءِ خاطرا بزورے، ہم دوئیں جاگہاں فٹ ءِ۔ کے بزانت گوات ءِ ٹکانا لکتگ باریں کجا۔ آ کجام آزماگر انت کہ نام و نقشاں پد بجن، گلزمین پہ آزمانا لکتگ باریں کجا۔ تو اے وانوکا یک جیڑگی پرمائینی کہ اے کجام لکگیں۔ تو دوئین اگاں کارمرز بکنے، دوئیں مانا اشی تہا بزورے ہم کہ استیں رد نہ بے۔ گلزمین پہ آزمانا لکتگ کجا؟ نبشتہ کنگ بوتا۔ گلزمین پہ آزمانا لکتگ کجا؟ لکتگ باریں کجا۔ و دومی دیریں گپے کہ شعرے گوں دل ءِ جہلانکیا من وتی گنگیں زبانا لکتگ باریں کجا۔ مرگ دمبرتگ شوہازا نک و نادونکا شتا۔ مرگ دمبرتگ شوہازا نک و نادونکا شتا۔ در بگیجت زندمانا لکتگ باریں کجا۔ چہ دل ءِ کوہنیں پتینکاں یک اناگاہا درت۔ چہ دل ءِ کوہنیں پتینکاں یک اناگاہا درت۔ کسہی راہا روانا لکتگ باریں کجا۔ آ شرابی ءَ کہ دوشی چار شیشگ دزتا۔ آ شرابی ءَ کہ دوشی چار شیشگ دزتا۔ آ شرابی تترانا لکتگ باریں کجا۔ او قاضی ءَ کئے زانت کنت باریں کجا بندر بکنت۔ یک شپے شعرے گشانا لکتگ باریں کجا۔ اے شعر گسا واتر کنگ کہ قاضی ءِ کتابے، اے تاکدیم 83 ءَ نبشتہ، اے کتاب چاپ کتا، من شمارا چو پیسرا گوشت، انسٹیٹیوٹ آف بلوچی ءَ۔ دوست، قاضی ءِ شاعری ءِ دگہ جوانی ایش انت کہ قاضی چہ وتی کوہنیں شعری ربیتاں ہوں نہ سستگ و نوکیں شعری دنیا ءَ گوں وتا ہمگرنچی کتگ، انچو کہ ما پیشترا گوشتگ ات۔ آئی ءِ شاعری ءِ تہا عہدی شاعری ءِ ازم و مارگ ءِ رہبند ہوں گندگ بیت و نوکیں عہد ءِ شعری جوڑشتکاری ہوں رژنا انت۔ صنعت ءِ تکرار لس و ہلباریں شعری صنعتے، تہرے، ایشی ءِ تہا لبز و گال پرلیسگ بنت، بزاں ریپیٹ کنگ بنت۔ بزاں یکیں لبز یا یک وڑیں لبز شعر ءِ تہا پرلیسگ بنت۔ زانتکار اے شعری تہر ءَ ہفت تہر گوشنت۔ چریشاں تکرار مطلق، تکرار مثنی گیشتر نامدار انت۔ نوں اے شعر ءَ دلگوش کنے قاضی ءِ کہ گسا واتر کنگ ءِ تاکدیم 22 ءِ تہا نبشتہ انت کہ گوں چوکیا من مباتاں پہ چار کلدارا، من لوٹاں ہشت بلے ہشت رند ءَ چار کپی۔ تو ایشی توکا شما چوکی ءِ کہ گپ کہ ہشتاں چوکی ءِ، پدا ہیال روت ہشتاں چوکی ءِ، ہشت ءِ نیمگا کہ وہدے ہشت جنگ بی، وہدے چار جنگ بی، بلے من لوٹاں ہشت بلے ہشت رند ءَ چار کپی۔ اے شعر مطلب انچو وانوک ءَ وتی نیمگا صنعت ءِ تکرار ءَ گا مان گیشینی، آئی چپ تا، آئی ءَ چپ و چاگردا آئی ءَ جیڑگ ءَ لاچار کنت کہ اے ہشت کجام جاگہ ایں و آ ہشت کجام جاگہ ایں۔ و انچو کہ برزا چار کہ استیں، چار کلدار کارمرز کنگ بوتا و جہلا چار کپیت۔ اے صنعت ءِ تکرار ایں۔ چوش کہ گوں تو ٹٹاتگ من وتی ٹٹ گوں ٹٹا، چوش کہ درد ءِ سسراں وتا پیوست کتا۔ ہاں؟ ٹٹاہگ و ٹٹ گوں ٹٹا۔ چنچو زیبائی ءِ گوما کارمرز کنگ بوتگاں۔ اے تاکدیم 33 ءَ گسا واتر کنگ کتاب ءِ تہا نبشتہ کنگ بوتگ اے شعر۔ و چنچو سر پہ دار سرا شت۔ ادا دلگوش کنے سر و دار چنچو زیباہیں وڑے ءَ کہ است صنعت ءِ تکرار ءِ تہا آرگ بوتگاں۔ چنچو سر پہ دار سرا شت، سرداراں گوں سر پہ سری پشت نہ کپتہ، دار نہ سر پہ دار سریں سردار ءِ سرا۔ گندگ ءَ شما نا، دگہ یک جاگہے گوشی کہ اے نیما داں آ نیما تئی گمنامیں بازار ءِ تہا وار کیا بیت، وارے وارا وار بکنت پہ وار ءِ سرا۔ تو اے وار، تو بچار چچو، اے شعری نازرکیاں، ایشاں مطلب منی وڑیں یک شاعری ءِ نودربرے آ اے چیزاں آ وڑا کارمرز کت نہ کن، یا آناں کارمرز کت نہ کن۔ ایشی قاضی ءِ وڑیں مردمے، سید ءِ وڑیں مردمے، عطا ءِ وڑیں مردمے، بشیر بیدار ءِ وڑیں مردمے کارمرز کنگا اگاں بزانت، یا منیر مومن ءِ وڑیں مردمے ایشی کارمرز کنگا بزانت، اے صنعتانی۔ شرپنداں، شاعری ءِ تہا لفظی صنعتانی، بزاں ثنا ءِ لفظی ہواری ءَ مانائی صنعت، صنعت معنوی مزنیں کساسے ءَ دست بیت۔ مانائی صنعت ہما صنعت انت کہ چراہاں شعر ءِ مانائی زیبائی پدر بنت۔ بلاغت ءِ زانشت ءِ زانوگراں شعر ءِ رسانک ءِ ہاترا مانائی زیبائشت ءَ را مزنیں ارزشتے داتگ۔ ایشی ءِ بستار چہ لفظی صنعت ءَ مستر لیکتگ، چیا کہ چریشی ءَ شعر ءِ سربری زیبائی ءِ ہواری ءَ رسانک بزاں آئی ءِ ابلاغ اوں گیشتر بیت۔ مانائی صنعت ءِ اولی پرارزشتیں صنعت، صنعت تضاد انت۔ اے ارزانیں صنعتے و پہ پہمگ ءَ لس و امبار انت۔ شعر ءِ تہا دو یا دو ءَ چہ گیش چپگانیں لبز کارمرز کنگ بنت، بزاں متضادیں لبز کارمرز کنگ بنت۔ اے صنعت ءِ دگہ دو ہوں تہر است انت کہ آناں ایجابی تضاد و سبلی تضاد گوشنت۔ دلگوش کنیت، منا گوں جور پلا ہچ گلگ نیست، گلاباں زندگی مانا کنان انت۔ ادا جور پل و گلاب۔ اے کسیں دو تضاد یا چپگانیں لبزاں۔ قاضی ہرچی کنت وتی قدا کرزیت، سار نہ بیت، بے سار نہ بیت، من چے بگوشاں؟ سار، بے سار۔ او جندے وتی پجارگ ءِ جہدا سر و چیراں، آدینک ءَ تئی چارگ ءِ جہدا سر و چیراں، سر و چیر۔ بانور چو جنوزام ءَ گدان ءَ وتی نشتگ، سالونکی ءِ سینگارگی ءِ جہد ءَ سر و چیراں۔ سر و چیر، بانور جنوزام، بانور و سالونک، اے کسیں صنعت تضاد ءِ تہا کاینت۔ نزاناں واد چو مزری کہ شہد ارزانیں، تئی محبت ءِ واداب چو اوادگ اتنت۔ مزری شکر و واد، اے دوئیں متضادیں گال انت، یکے دومی ءِ چپ انت۔ دومی بچار کہ راگوزی جمبری شینکے سر ءَ ساحل بہ بیت، تو بگوش تبد و لیوار ءَ دگہ چے لوٹگی انت؟ مرچاں گوربام داں بیگاہ سکنے جاک نہ جنت، مرچاں گرماگ زمستان بوان انت نہ کنے۔ دگہ یک صنعتے کہ منی ہیالا منی گپ اگاں دراج روگا انت، من پہل بکنے کہ اے یک انچیں سرحالے، من اشرا گونڈ گراناں، من اشے اے صنعتانی بارہا من اشانی تفصیل ءَ، اشانی جہلانکی ءَ روگا نہ، بلکہ من اشانا سربری یک نگاہی جنگا ہاں تو آنی یک دروری دئیگا کہ قاضی ءَ چونی ءَ وتی شاعری ءِ تہا کارمرز کتگا۔ او ایوکا اے شعرانی ما کہ درورا دیگا ہاں، ایوکا اے شعر نہ، بلکہ قاضی ءِ کہ دہیں کتاب استاں، کتابانی تہا، سجہیں کتابانی تہا ترا گندگا کئیت کہ قاضی ءَ یک جوانیں و زیبائیں وڑیا وتی شاعری ءِ توکا کارمرز کتگ۔ دگہ یک صنعتے، صنعت مرآت النظیر کہ یک، صنعت مرآت النظیر یک گران بہائیں صنعتے منگ بیت۔ گوں ہمیشی ءَ، بزاں ہمیشی ہمراہی ءَ یکیں کہول ءَ چہ سیادی داروکیں لبز شعر ءِ تہا یک جاہ کنگ بنت، چو کہ گوں ڈگار ءَ کہ ہما لبز کہ ہمگرنچ انت، آ دہکان انت، پل انت، کنٹگ انت، و اگاں تو کوہ ءِ نام ءَ گرئے گڑا آئی ءِ ہمگرنچیں لبز کجام انت؟ شپانک انت، ربگ انت۔ و اگاں تو شراب ءِ نام ءَ گرئے گڑا آئی ءَ گوں ہمگرنچیں لبز کجام انت؟ شرابی انت، شراب جاہ انت، کدہ انت، کیف انت، کمار انت۔ قاضی ءِ شاعری ءِ تہا ہمے صنعت ءِ نیمگ ءَ نگاہے جنیں۔ دو زہگ گژنگیں اوشتاتہ میر ءِ پیشگاہ ءَ، پہ چنڈے نان ءَ دلاپ انت، رزان پش کپتہ۔ ادا تو بچار، میر ءِ پیشگاہ ایں، چنڈے نان ایں، زہگے آنی اوشتگ ایں، آہانی نان ءَ دلاپ بوگ ایں، رزان، اے دلاپ، شود، رزان، اے درست گوشی یکے دومی ءَ گوں شدا گوں، گوں رزان ءَ گوں، اے درست یکے دومی ءَ گوں ہمگرنچ انت۔ آنی منی ماتیں وطن ءِ تہا یک شعر چاپ بوتا، 127 تاکدیم ءَ، اور دگہ یک شعرے کہ آ چولاں دریا یل داتگ، آئی تہا نبشتہ ایں تاکدیم 50 ءِ تہا کہ زاناں بہار ءِ بہت منی پیما وابیں، موسم کایاں درچک پدا ہم بر نہ کنن۔ ادا گپ موسم ءِ کنگ بوتا، ادا بہار ءِ بہت گپ جنگ بوتا، ادا درچک ءِ کنگ بوتا، ادا بر کنگ ءِ، اے درستانی سیادی گوں موسم ءَ گوں درچک ءَ کجام نہ کجام وڑے یکے ءِ گوں دومی ءَ سیادی است انت۔ مرآت النظیر اے صنعت ءِ نام انت۔ بلی کہ سچیت وت وتی رژنائی ءِ آسا، کندیل کہ پروانگ انت، چے گوشت کنت مردم؟ سچگ، رژنائی، کندیل، پروانگ، ایشانی درستانی سیادی و ہمگرنچی گوں یکے دومی ءَ ہست انت۔ اے چولاں دریا یل داتگ، تاکدیم 35 ءِ تہا اے شعر نوشتہ انت۔ شرپمنداں، اے سرحال ءَ و ایشی ءَ گوں ہمگرنچیں سرحال ءَ کہ آ گوں مبارک قاضی ءِ شاعری ءِ تہا آناں زیبائی ودی کتگ، ما ایشانی بابت ءَ دیمترا گپ جنیں۔ گوں ما ہم دیوان و ہم مجلس بہ بئے، مئے چینل ءَ المی ءَ بچار ات، مئے گوں ما ہمراہداری بکن ات۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ ات۔ History maker Balochi.